السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں ناں محمد وسیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو کرے پئے شروع، تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کرن تاکہ ویڈیو میری آوݨ تے مارکا۔ سویر سویر the time ہے، میں فجر فجر نال اٹھ کے تے اڄ ولاگ سٹارٹ کرݨا پیا، تہاکوں ݙکھاݨا پیا دھند۔ اے ݙیکھو چودھار دھند ہی دھند ہے، اڄ کشے وی نظر آندی پئی۔ ہݨ نال سردیاں آ ڳئن، لیکن ہجے تک میں فی الحال نہ پر چا کشے کوٹ شوٹ جیکٹ شیکٹ کشے کائنی پاتی۔ تے بس ودے اساں کم کریں۔ چلو میں آکھیا اڄ سویر سویر نال سارے دیہات دے وچ اتنا شدید دھند ہے، بندہ نظر نہیں آندا۔ تے ہݨ میں ایویں علاقے دے وزٹ شزٹ کرنا پیاں، اپݨے گھر دے نال جتنا دھند شند، میکوں تاں ایہ کجھ نظر ہی نہیں آندی پئی۔ چلو میں آکھیا ویڈیو سٹارٹ کر گھنوں صبح صبح، تے اڄ موسم وی تھوڑا انجوائے کر گھنوں، ٹھڈی یخ سردی لڳدی پئی ہے۔ ایویں سمے فل ٹائم سردی۔ آخری ݙیکھو شہر دے وچ لڳے اتنا دھند کائنی ہوندی، تے دیہات وچ فل دھند ہوندی۔ اتھاں ساݙے کولوں فل ٹائم دھند ہے، فل۔ اے او کشے نظر آندی ہوسی۔ پھر ݙیکھو فل ٹائم، فل ٹائم دھند نظر، تے اتھاں نظر نہیں آندی پئی کشے وی۔ تے اساں ہݨ اڄ اتوار، تھوڑا اڄ دکان توں لیٹ ویسوں، سردی وی ہے، ناشتہ شاشتہ کر کے ویسوں۔ تے ول انشاءاللہ، انشاءاللہ اڄ ہک شادی وی ہے، ابو آہدا کھڑے شادی بھگتاوݨی ہے، لیکن میں آہدا پیا میں بھئی کل وی اساں ڳئے ہیں کم تے ٻئی جاہ تے، تے اتھاں وی دکان فرسٹ ٹائم بند کر آیا سے تقریباً، سیکنڈ ٹائم بلکہ، سوری۔ تے انہاں 3 بجے دکان بند کر کے ڳیا میں۔ تے ابو آہدا پیا ول وی شادی تے ونڄ، میں آکھیا میں نہیں ویندا، تساں شادی اٹینڈ کر آوے۔ تے اساں میرے پچھے ہک ݙٹھا کتا آ ڳیا جو بھڄدا آیا۔ تے دھند ٻہوں ہی زیادہ ایݙے، میں جوں ہی نہر چڑھدا وینداں دھند ودھدی ویندی ہے۔ لیکن اساں ہݨ واپس تے ونڄوں گھر انشاءاللہ۔ چلو میں آکھیا بھراواں کوں ݙکھا ݙیواں بھئی اتنی وقتی سردیاں آ ڳئن پھری۔ تے دھند فل، کل وی تھوڑی گھٹ ہئی، اڄ تاں زیادہ ہے۔ اللہ خیر کرے، اللہ خیر کرے بس۔ کیا کروں ہݨ؟ سردیاں تاں آوݨے۔ امید کرنا تہاکوں ساݙی ویڈیو ساݙی پسند آسی۔ چینل ساݙے کوں ضرور سبسکرائب، لائک کرنا ہے، کمنٹ ضرور کرنا ہے، شیئر کرنا ہے، گھنٹی نشان ضرور دبیسو اتے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میری ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ دھند فل چھا چکی ہے۔ دکان تے ویندے پئے، ناشتہ شاشتہ بعد کے مسات میرا آ ڳئے، دھند نظر نہیں آندا نہیں، ڄلدے پئے دکان دے اتے۔